احباط ويأس وما نقدر واحنا خسرانين المعركة. قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده. اذا هم محبطون من البداية. احباط ويأس وما نقدر واحنا خسرانين المعركة، ذولاك عندهم عده وعدد اكثر من عندنا، احنا ما عندنا هاي العدة والعدد، خلينا نتراجع يا طالوت. هسه هنا الكلام عن الم يو مو الم؟ الم. الم. بالمقابل قال الذين يظنون انهم ملاقو الله. طبعا هنا يظنون بمعنى يتيقنون. متيقنون انهم متيقنون. كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. الله، شلون درس عظيم. ولما برزوا آخر شيء فهزموهم بإذن الله. سبحان الله. شوف، أكو من تحدث بالألم في قبال مجموعة صغيرة مؤمنة صابرة ثابتة قوية مستعينة بالله، عندها حسن ظن بالله بقوته وقدرته، قالوا شيء آخر أمل، انتصروا.